مزید تفصیل دے گئے ماجد صمد۔ جی ماجد صمد، چے تفصیلات ءِ حوالے چے؟ جی، تربت شہر ءِ دمگ سنگانی سرا اسٹار پلس مارکیٹ ءَ ناشناسیں پرپٹ سواراں تیرگواری کتا۔ تیرگواری کنگ ءِ سبب ءَ چہ ہمدا اسٹار پلس ءَ کہ زالبولانی مارکیٹیں، ادا دکان ءَ کار کنوکیں دو دکاندار اے بیران بوتگاں۔ ایشانی توکا یکے ءِ پجار عدنان، میری بگ تربت ءِ جاہمنندیں و دومی نجیب اللہ ولد راور، سکنا، کزدار ءِ جاہمنندیں و پدا ایشاں ٹیچنگ اسپتال ءَ آرگ بوتا، سر کنگ بوتا۔ ایشی چہ ابید دگہ ہم یک ویلے ءَ تربت ءَ بوتا کہ تربت ءَ کیچ کور ءِ تہا دز بوتگاں کہ یک پرپٹ سواری ءَ را دست داتگ ءُ آئی ءِ موٹر سائیکل ءَ را پلگ ءِ کوشش کتا، گڑا موٹر سائیکل سوار ءَ مزاحمت کتا۔ مزاحمت کنگ ءِ سبب ءَ چہ آ دزاں آئی ءَ را تیر جتا، آ ٹپی بوتا، آئی ءِ پجار صدیق نور ءِ نام ءِ سرا زانگ بیتیں کہ آ علی آباد ادا کوشکلات ءِ تربت ءِ جاہمنندیں۔ جی۔ جی، باز باز منتواراں۔